اسلام آباد، قومی ادارہ جان سلامتی ءِ ردا ملک ءَ انفلوئنزا ءِ نادراہی شنگ انت۔ ہرچ ہفتگ انفلوئنزا ءِ بازیں کیسز رپورٹ بیگ ءَ انت۔ این ایچ آئی ءِ ردا انفلوئنزا ءِ سب ٹائپ H3N ءِ سبب مہلوک نادراہیں۔ پاکستان ءَ کووڈ 19 کیسانی کساس 1 درسد ءَ چہ ہم کم انت۔ اے وھد ءَ انفلوئنزا ءِ ویکسین ہم نیست انت۔ نادراہی ءَ چہ رکگ ءِ واستہ ماسک کارمرز بکنے و وتی دستاں بار بار بشودے۔ طبی ماہرین ءِ گوشگ انت انفلوئنزا ءَ اینٹی بائیوٹک ہچ بر کارمرز مکنے۔ اسلام آباد، قومی ادارہ جان سلامتی ءِ ردا ملک ءَ انفلوئنزا ءِ نادراہی شنگ انت۔ ہرچ ہفتگ انفلوئنزا ءِ بازیں کیسز رپورٹ بیگ ءَ انت۔ این ایچ آئی ءِ ردا انفلوئنزا ءِ سب ٹائپ H3N ءِ سبب مہلوک نادراہیں۔ پاکستان ءَ کووڈ 19 کیسانی کساس 1 درسد ءَ چہ ہم کم انت۔ اے وھد ءَ انفلوئنزا ءِ ویکسین ہم نیست انت۔ نادراہی ءَ چہ رکگ ءِ واستہ ماسک کارمرز بکنے و وتی دستاں بار بار بشودے۔ طبی ماہرین ءِ گوشگ انت انفلوئنزا ءَ اینٹی بائیوٹک ہچ بر کارمرز مکنے۔